السلام علیکم کل چاروکاں، ہر جاگہ ءَ وش و سلامت باتیں۔ مرچی ما شمارا اپڈیٹ دیں کہ بلوچستان یونیورسٹی انجینئرنگ اینڈ ٹیکنالوجی خضدار تا بلوچ اسٹوڈنٹاں احتجاج کنگا بوتگاں۔ ہمے دوران ءَ یونیورسٹی ایڈمنسٹریشن ءَ فورسز لوٹائینتا اور بلوچ اسٹوڈنٹاں سرا حملہ کرتا اور پولیس بلوچ اسٹوڈنٹاں ءَ دھکا دیگا ایں اور پشتا کنگا ایں۔ اما ہر وہدا چاراں کہ بلوچ اسٹوڈنٹاں سرا اے وڑیں چیز باز وقتا بوتا، لیکن امرا اے چیز قابل قبول نہ کہ ہمے اسٹوڈنٹ پر امن احتجاج کنگا باں، اے وہدا پولیس آوان سرا زیادتی کنتیں۔ تو گڑا اما اے چیز ءَ بائیکاٹ کنن کہ پولیس ہمے اسٹوڈنٹاں سرا اے وڑیں چیز مکنتیں۔ گڑا بیائے دیما چاراں کہ اے ویڈیو تا پولیس چے حسابا اے اسٹوڈنٹانا ہراس کنتیں۔ اے ویڈیو اگر شمارا دوست بوتیں تو ویڈیو دیما شیئر بکنے تاکہ آئندہ اے وڑیں واقعات مبیتیں، اور اے ویڈیو انچو شیئر بکنے کہ اے ایڈمنسٹریشن اے چیز ءَ معافی بلوٹیتیں کہ آئندہ اے وڑیں واقعات مبیتیں بلوچستان توکا۔ جی بالکل۔ ہم نے اعلان کیا ہے نا، جو بائیکاٹ کر رہے ہیں نہیں آئے، ہم کسی کو مجبور نہیں کر رہے ہیں، لیکن جو خود آنا چاہتا ہے اس کو نہیں روک سکتے آپ۔ سر، کوئی آئے؟ ٹھیک ہے نا؟ تو آپ کوئی آئے، ٹھیک ہے نا؟ 200 میٹر چھوڑ دیں گے ہم۔ سر، سیکورٹی فورسز کے لیول پہ نہیں ہے، سر۔ باقی نہیں بھائی، ایسے نہیں ہوتا۔ نہیں بھائی، جاؤ۔ سر، ویڈیو بنائیں، ویڈیو۔ ویڈیو بنا کہیں۔